مساء الخير. أحلى مبنى في الدنيا ماسبيرو الجميل العظيم، صاحب أحلى ذكريات في حياة وفاء عامر، صاحب أحلى قصة حب وحلم بدأ منذ أن تركت الإسكندرية، ولكنها كانت في قلبي. صباح الخير والحب والأمل والتفاؤل، صباح الأمل، صباح من المغرب جميل. وانا طالبه بالاسم مذيعه جميله كانت على الستيج بتقدمني، حسيت انها فيها جزء كبير جدا من المصريه، هي اللي هتحاورني دلوقتي. ميرسي جدا ليك يا هنا. انا اسمحوا لي ابوسها الاول. كل المصريين بيبوسوا كل يا رب يخليك، يا رب يخليك. بجد مبسوطه جدا للامان والامن اللي موجود هنا في المغرب، وحاسه ان انا ماشيه بالظبط في مصر، وده شيء بالنسبه لي كان مليء بالامل ان الوطن العربي لسه في دول بخير. يا رب نحافظ عليها، ربنا يدي الملك الصحه وطولة العمر، ويخلي لكم الجيش، ويخلي لكم الامن والامان اللي انتم عايشين فيه. يا رب يا رب. استاذه وفاء عامر، خليني نحاورك غنلبس قبعة الصحفية أو الإعلامية. فيوم أمس كان يوم افتتاح مهرجان الرباط الدولي في دورته 24 اللي كنتي مكرمة فيه، وشرفتينا وشرفتي القفطان المغربي. فكلمينا على هذا التكريم هذا وعلى إحساسك بهذاك القفطان اللي كنتي لابسه. الحقيقة أولا أنا كنت لابسة قفطان يعبر عن زي البلد، احتراما للبلد واعتزازا بأنها بلد مضيف لينا. كنت مبسوطة جدا جدا وأنا في وسط جمهور جسمي أشعر، حسيت إن أنا مغربية مصرية، في جزء كبير جدا جدا من الحب ومن الحياة اللي كانت موجودة في الصالة. لما قعدوا يغنوا وانت قلت لهم سمعوها أحلى تحية مغربية، أنا كنت هبكي، لأن كانت الزغاريد، حتى أنا عملت لهم كده، الزغاريد دي جميلة يعني، فبقيت أسمعها أكتر أكتر، فكنت عايشة معاهم وكنت مبسوطة جدا جدا. تاج على راسي إن أنا أتكرم من بلد عظيم زي المغرب. انت كنتي اكثر من رائعه، سواء بالقفطان سواء بجمالك الاخاذ، وايضا كيف قلت البارح بجمالك الروحي اللي كيعرفوه ربما كل المصريين. فانت ايضا عضو لجنه التحكيم، مستعده انك تشوفك على الافلام؟ مستعده اشوف الافلام، لانها بجد افلام واضح من البروموهات اللي نزلت على الشاشه انها افلام عظيمه، وان شاء الله باذن الله نكون قد المسؤوليه. ولنا لقاء اخر. Monsieur Jérôme Gary, nous sommes ravis, en fait, Nile Cinema est ravi de vous interviewer pour cette 24e édition du Festival du film d'auteur de Rabat. Vous animez donc 3 séances d'écriture de cinéma. D'accord? You are here for four sessions. 4 sessions. For screenwriting. Yes. Okay. Could you please talk to us about, the sequence, how it would be held? Well, we're doing 4 3-hour sessions, and 2/3 of each session is what we call theoretical, where I'm just talking to people about stories and what stories have, and elements of stories and structure, how dialogue works, how scenes work, how sequences work, how genres work, how studies of character. So that's the first 2 hours. And then the third hour is a practicum for people that are actually working on a project. And what we do is we talk about the project, and then the people in the room and I try to help the author with their project. So that's the last hour. But each day there's a different subject. The first day, for example, I distributed teaching materials and explained them and then talked about structure. Today I'm talking about scenes, and I also talked about how films set themselves up.
openings. And now today I talked about scenes and sequences. Tomorrow I talk about character, and I use clips to demonstrate different kinds of people and things. And then all the while, people are sharing their thoughts on what we're doing. هو دلوقتي بيعمل سيشن على 4 أيام، سيشن عن الكتابة السيناريو على 4 أيام. في اليوم الأول وزع عليهم مادة دراسية هيشتغلوا عليها، الناس المهتمين بالكتابة واللي عندهم مشروعات وزع عليهم مادة دراسية. والتسلسل الورشة تم في الأول بأن هو اتكلم عن الجانر المختلفة أو الأنواع المختلفة من السينما، وبعد كده اتكلم عن المشاهد وازاي كيف يمكنهم قراءة المشاهد وتحليل المشاهد وتحليل اللقطات أيضا. وبرضو اتكلم عن تكوين المشاهد ديت. وده بيقول ان الجزء النظري هو خاص بال3 ساعات الاولى من كل حصه، الساعه الاخيره مخصصه لمن لديهم مشروعات كتابيه فعلا بالفعل، وهو بيساعدهم في انهم يحاولوا ان هم يطوروا هذه الكتابات. I would like to know what was the response of the Moroccan people here. Oh, I was really pleased that a lot of people came. More people, there's, I don't know, 80 or 90 people. That's great. I love to. 90. Yeah. 80 or 90 people, and then in the practicum, there was going to be 10, but now there's about 20, and so I think it's a good result. I'm very happy with it. I'm glad I have something that they're interested in. أنا سألته عن رد فعل الجمهور المغربي عن الحصص، فقال إن هو سعيد جدا بالحضور. الحضور فيه 80-90 شخص في كل يوم، لكن في نهاية ال3 ساعات الأولى بيبقى الناس المهتمة فعلا بيبقى مثلا 10-20 شخص. فبيقول إن هو سعيد جدا بالتجربة وسعيد جدا برد الفعل من الموجودين. دنيس جابور، نايل سينما سعيدة جدا باستضافتك النهاردة في هذه الدورة ال24 لمهرجان سينما المؤلف في المغرب. كنا عايزين نعرف دور حضرتك مع مسيو أو مستر جيروم جاري في موضوع دعم السينما في دول الجنوب، ممكن نسميها دول الجنوب، المغرب ولبنان، وليكم مشروع كمان في مصر. نعم، نحن جينا على الرباط عنا هدفين. أول هدف هو ورشة عمل متخصصة بطريقة تخبير القصة وكتابة السيناريو، وبخلال هالورشة رح نتعرف نحن على صناعي السينما، يعني رح نتعرف على كتاب، على مخرجين، على عالم عندهم أفكار، ومن خلال هيدول الأفكار نحن حنختار كم وحدة لنطور بما معناه أنه نحن جايبين تمويل من الحكومة الأمريكانية لندعم إنتاج المسلسلات الوثائقية أو المسلسلات الفيكسيون. لحديد هلا عنا موافقة أن نشتغل ب3 بلدان، المغرب، بتونس، وبلبنان. وليش اخترنا هدول 3 بلدان؟ لأنه الرقابة أخف شوي من البلدان الأخرى. عم نشتغل هلا كمان لنقدر نشتغل بمصر، بس بعد ما أخذنا الموافقة الكاملة. والطريقة اللي نحن بنشتغل فيها، بيجي لعنا الكاتب بيقول إنه أنا عندي هاي الفكرة، وإذا نحن بنآمن بالفكرة تبعيته دغري نحن بنقدر نحط نص تكلفة البايلوت. الورشة هي معمولة لدعم الشباب اللي متخرجين جديد من مدارس السينما، ليقدروا يعرفوا يخبروا القصص، كيف عادة بيتألف السيناريو، كيف بنعمل مين الأبطال، كيف بنطور الشخصيات، كيف نطور الموضوع تبع القصة، ولنشجعهم كمان أنه يكتبوا قصصهم الخاصة ويخبروها ويحولوها بعدين لأفلام أو لمسلسلات.
La grande actrice Sonia Okesher, Nile Cinema est ravie de vous interviewer ici au festival, à la 24e édition du festival du film d'auteur de Rabat. Vous êtes membre du jury, donc on voudrait commencer donc par ceci. Est-ce que vous avez déjà vu des films? Qu'est-ce que vous en pensez? Eh bien, écoutez, effectivement, merci déjà, merci pour le compliment. Je suis ravie d'être ici dans cette 24e édition du Festival du cinéma d'auteur à Rabat. Et effectivement, je fais partie du jury du court-métrage et nous avons commencé notre travail de jury. Nous avons eu la chance de voir quelques films déjà en sélection. Je suis ravie pour ma part de faire partie de ce jury parce que le court-métrage, contrairement à ce qu'on peut croire, est un exercice très compliqué. En peu de temps, il faut réussir à toucher le public, à faire passer un message. Et donc, c'est toujours intéressant de voir l'approche en plus, surtout dans ce festival, parce que c'est une approche à l'international. On a eu la chance de voir des courts-métrages, un court-métrage iranien, un court-métrage du Kosovo, de la Turquie, anglais, français. On a vraiment la chance d'avoir une palette de films dans cette sélection du monde entier qui permet de voir un petit peu l'approche de chacun et qui touche en plus des sujets très importants qui me tiennent aussi à cœur. Donc, je suis ravie d'être là. Pour moi, c'est un honneur. لما سألتها قلت لها يعني رأيك ايه في عضوية لجنة التحكيم. هي قالت ان هي سعيدة جدا انها تبقى عضو في لجنة تحكيم مهرجان في سينما المؤلف في دورته ال24 في الرباط. وقالت انه هم يعني اطلعوا على بعض الافلام، فيلم ايراني، فيلم من كوسوفو، وكل فيلم ليه منهجه في تناول قضايا معينة. وهي سعيدة جدا بالمشاركة كعضو لجنة تحكيم. Vous avez assisté aujourd'hui donc à une partie donc du masterclass ou du cours d'écriture de scénario avec Jerome Gary des États-Unis. Comment vous avez trouvé en fait cet atelier en fait d'écriture? Alors écoutez, on est au deuxième jour du workshop et je dois dire qu'on a énormément de chance. Je considère vraiment que cette masterclass qui s'étale en plus sur une semaine nous apprend énormément de choses sur la technique, sur l'approche, sur l'écriture du scénario, sur les personnages. En plus, on a la chance d'avoir plusieurs extraits qui permettent d'expliquer, de commenter en images son cours. Donc moi-même, je m'essaye à l'écriture et donc je suis vraiment comme une élève qui apprend devant un maître. Merci Jérôme Gary pour cette transmission de savoir. C'est vraiment une richesse. On a la chance de vous avoir aujourd'hui. Merci. أنا هبتدي بنهاية الكلام. هي بتشكر جيروم جاري على مساهمته في المهرجان وعلى حصص خاصة بكتابة السيناريو. هي بتقول إنه على مدار الأسبوع في كل يوم حصة وهي كمان دلوقتي وده الجديد إن هي بدأت في الكتابة تتعلم كتابة سيناريو فهتبتدي. فهي زيهم طلعت بتاخد برضو نوتس وكده. فهي سعيدة جدا بالتجربة ديت لأنها شافت سيكونسز مختلفة من أفلام مختلفة مهمة وتحليل للسيكونسز دي. فهي يعني شايفة أن ده إنجاز كبير جدا الحصص كتابة السيناريو في المهرجان. On ne peut pas être avec vous et ne pas vous demander quel serait donc votre prochain projet en tant qu'actrice. Eh bien écoutez, je suis ravie de... Non seulement dans ce festival, je suis membre du jury de la critique, mais j'ai aussi eu nous allons présenter plusieurs films dans lesquels je joue. Hier, nous avons présenté le film de Yassine Marocco, Jamel et Afina, qui a été présenté donc hier, dans lequel je joue. Aujourd'hui, il y a le film Les 3M de Saad Shraibi, qui sera présenté également au festival, ainsi qu'Une année chez les Français de Ftah Harom. Donc, je dois peut-être reprendre les titres. Le premier, c'est ياسين جمال أفينا de ياسين ماروكو. هي بتقول ان هي شاركت في فيلم اتعرض امبارح بتاع باسم جمال عفينة. فيلم اتعرض امبارح باسم جمال عفينة. ياسين ماروكو ماركو
ياسين ماركو ماروكو هو المخرج. ده عمل أول أسفار زانو. وفي فيلم تاني aujourd'hui. Oui, alors les 3 M de Saad Shraibi. وفيلم هي مشاركة في فيلم تاني اسمه 3M أو 3M للمخرج سعد الشرايبي. Et un troisième film. نعم, Une année chez les Français de Fatah Arrom. وفيلم ثالث اسمه عام عند الفرنسيين لفتاح الروم. Donc, 3 films dans un festival en plus du jury. Oui. بقول لها 3 أفلام في المهرجان، 3 أفلام في المهرجان زائد مشاركة في التحكيم، حاجة عظيمة. Shukran. Et j'ai d'autres projets à venir, une série française dans laquelle que nous allons commencer à tourner bientôt et un long métrage également. Je vous laisse découvrir, je vous laisse le suspense. هي كمان هتشارك في عمل قريب مسلسل فرنسي مسلسل فرنسي وفيلم تاني، وبتقول يعني في سسبنس بقى، انتوا هتكتشفوا الاعمال دي لما تبتدي بقى تتعرض يعني. Merci beaucoup, hein. C'était un plaisir vraiment. Merci beaucoup, merci à vous. الوزير ديال ما قال لك ما غيجيش، حيت ما عندش مول الكبده، ولكن وقت الحساب جا والله ما غادي نتعاطق مع شي حد، كلشي غيتوب. والله يهمكم الا غادي تقرروا بلحظه. الحاله ديال الطقس اليوم حتى هي كتبان كيف ديما، كحله زحله وعمرها ما غادي تنور. عرفتوا علاش؟ حيت بركسو كتبيعوا فيها طرف بطرف بطرف حتى نشفتوها وردتوها وصحتو كلشي. لأول مرة غتشوفوني اليوم غادي نهبط ناخد شي واحد منكم، شي عبد من دوك العبيد المشرطين الحناك، صحاب سيدي صحاب مولاي، بغيتو يدوي قدام ويعاودوا لي على شنو خاصكم اشنو اللي وصلكم من هذا الشيء. ما انا ما عرفتش منين كتجيبوا دينكم هاد قله النفس، عايشين وسط الجحيم، الجفاف ما عندش بكم قطره ديال الماء وساكتين، ما كاينش مشكل، غير التفاق ونرشوا الفرحه. سميتي جمال. جمال عفينة. دابا عرفتيني شكون انا؟ عرفتي راسك فين غادي؟ عمري ما عرفت راسي فين غادي. في هذه الحالة عفينا في أول فهم ديال عفينا يمكن يبان بحال العفن، ولكن هو معفي عليهم. هو ماشي عفينا لأنه عفينا، but he's معفي and he's giving us the blessing من العفو.
هادشي علاش كاين هاد في الاول ديال الفيلم يمكن لك تفهم انه عفينا من العفن، ولكن لا، لانه هو ادنى انسان على السكيل البشري، ولكن هو اعلاهم انسان. هادشي علاش هاد السميه مهمه جمال عفينه، لانه كترد لهاد الاوبوزيشن، هاد التناقض بين الاسمين بجوج. وعلى الاختيار ديال هاد النجوم اللي كتكلمي عليهم، اولهم بيان سور عزيز داداس ولا سونيا عكاشة ولا يونس بن زكور، ولكن بغيت غير نرجع لمحمد الزواوي اللي مثل عفينه، اللي ما كانش معنا هنايا في الرباط مع الاسف. ان فيت محمد الزواوي كان هو الممثل الوحيد اللي غادي يكون قد يتبعني في هاد الادفنتشر، في هاد المغامره، وفعلا تبعني في كاع البلدان. وكان الوحيد كنا انا وياه فاش مشينا لايطاليا، ولا فاش مشينا لفرنسا، ولا فاش مشينا لصربيا. ومن البدايه ديال كل مشروع في كل بلاد عاد كونا كل طاقم تقني ديال كل بلاد، ولكن كنا دائما انا ومحمد. وهو اكبر زهر اللي عندي في هذا الفيلم، لانه سبقت قلتها البارح، محمد ما صور حتى شي لقطه بصباطو بالحذاء ديالو. محمد صور الفيلم كله حفيان وفي اكستريم كونديشنز صعبه. هادشي علاش كنصيفط ليه التحيات ديالي، على انه راجل ونص، يعني وقف معايا من الاخر من الاول. هذا الفيلم هذا قدينا نعملوه اولا وقبل كل شيء تانكس تو الانسانيه ديال البشريه كلها اللي تلاقينا، اولا وقبل كل شيء الانسانيه ديال بنادم. حيت حنا فعلا في المغرب فاش بدانا التصوير وبداوا المشاكل واضطرينا نمشيو من المغرب، حيت كانت عندنا 8 ديال الاسابيع اللي كان خاصنا نصوروا في المغرب، وفي الاسبوع الثالث ونص اضطرينا نحبسوا الشوتينغ التصوير. ديك الساعه كان الانتاج ضخم وكانت حاله من الحالات اللي اضطراتنا نمشيو في حالنا من البلاد، لان حنا كنا بغينا نديروا كنا نود ونريد ان نصور بطاقم صغير وخفيف، ولكن مع الاسف ما قديناش، ما تعطاش لنا الاذن باش نصوروا بطاقم صغير. دونك لقينا ريوسنا في هذه الاسابيع الاولى بطاقم ضخم كبير بزاف، اللي انا كان بون وبزاف ديال العواقب خلاونا نحبسوا التصوير في المغرب. ومن بعد مشينا لفرنسا جهه البي باسك كونتري وتولوز، ومشينا لايطاليا في الحدود مع يوغوسلافيا، ومشينا لصربيا، ومشينا لهاد المخيمات تاع اللاجئون في اليونان في جنوب اوروبا. وفي كل حاله كيف ما قلت لك كنوصل انا ومحمد الزواوي وكنطلقوا من الصفر، كنبداو نتعرفوا على الناس اللي غادي يقدوا ينتميو، ولقينا الانضمام والانتماء. A gente vai viajar. Pra onde? Por quê? برو نشوف فيلم بيار. نمیرم. فیلم کجاست؟ میگم این فیلم کجاست؟ کجاست این فیلم بهت میگم؟ شيل الشهادة على كل شيء صار بسجن ابوي. بعدين بعدين ابوي چی میخوای جون آدم بالا برو افتادی فوتی؟ مگه نگفتم برو؟ اون قرار به هم خورد.
نحن هون بمنطقة تبادل، نحن بمنطقة المش. والله خايف هالحرب تغلبني وما أعرف أرجع حد. الحب بده إصرار. Vous faites un film, c'est ça? Ouais. Vous voulez passer parce qu'en fait on est encore. Non, j'étais juste en train de regarder. Enfin, on fait un casting en fait. Cassel, Vincent Cassel. Il est là. T'es comédien toi? T'es comédien? Ouais, j'ai passé un casting il y a 3 ans. T'arrives à me donner mauvaise conscience. Mauvaise conscience? أنت بتطلب الرحمة والمغفرة على خطايا اللي أنت ما جربت خطية. يا جماعة الفال من الله. De ton absence. C'est tout ton quotidien que je veux pénétrer. Tu ne peux que m'offrir toute la place. سامحيني، بكرة أمك راح تجي البنت وراح نرجع على ذا. No bisa satu sana kusyarawan. Paduran, ona visitera torrentzanean. Sakaratik etorri ginen, 6 urte edo nituenean. ¿Cómo? Que Sara no está, soy su hermana. ¿Cómo que eres su hermana? No, Ana soy yo. No, Ana soy yo. ¿Quién eres? Mamá Ana. Sana değil. Yok ateşçiymiş ama. Ne olur? 2 nefer girdiler, 5 anda bundan kabak biri çıktı. İkincisi... Era partir otra vez. Pero tenía que ganarme la vida. Ya está saliendo la madre, muchas gracias. ¿Tu hijita? Getir mangalda. سامحيني، بكرة أمك راح تجي البنت وراح نرجع على ذا أول. حتى بها الحظ السيء ذي. يا أولاد، إحنا نملك الشجاعة إنه نقدم بناتنا للموية، ولازم نتحلى بشجاعة أكبر عشان نصيدهم. هم تحتنا. هذا الطفل يستاهل يعيش. دائما تعرف طريق الرجعة. مين عارف، يمكن كان في خيار آخر. الفيلم وقصة الفيلم والطريقة اللي حبت تحكي هذا الفيلم برؤية تختلف عن الرؤية التقليدية نوعا ما، وفي الأبيض والأسود، وفيها هذا السينما الشرق اللي تتكلم عن موروث الحكاية الأسطورية عندنا في منطقة الخليج. هذا هو اللي شجعني أن أتعاون مع شهد وفريق العمل في أن نعمل هذا الفيلم إلى هذه المرحلة اللي وصل للفيلم. وأكيد طريقة أداء الممثلين والإخراج وحكاية المرأة وهم المرأة
في مجتمعاتنا العربية وأيضا في المجتمعات العالمية، وصوت المرأة اللي شهد هي كامرأة حبت تخرجه عن طريق هذا الفيلم. هذا اللي شجعني بأن أتعاون مع شاهد في صناعة هذا الفيلم. يعني هو ميكس بين الموروث الخليجي لحكاية الحكاية وأيضا الأسطورة ومن وحي خيال شهد، فجمعت هذا كله في حدوتة لما تشوفيها تعتقدين هي هذه حدثت في مكان ما في زمان ما، وهناك انتماء للثقافة البيئة الموجودة في الحكاية، بس ولكن هي من وحي خيال شهد ومن رؤية شهد لهذا الموضوع. يعني هم الممثلين كانوا هناك ممثلين من السعودية العربية وممثلين من الإمارات وممثلين من الأردن ومن فلسطين ومن لبنان. هذا كله وهذا التنوع كله شهد قدرت باللهجة اللي يتكلم الفيلم باللهجة الخليجية الحجازية، قدرت شهد تقدم دول الممثلين ومن باو على أشرف برهوم كممثل فلسطيني عالمي. ما تشوفي أشرف برهوم، تشوفي هذا ابن العامر، الشخصية عامر اللي هي شخصية الحجازي الخليجي اللي جزء من هذه البيئة. وأيضا قدمت بطلة جديدة للسينما السعودية والعربية وهي بسيمة، اللي كانت ممثلة رائعة جدا وطفلة موهوبة وقدرت تشتغل عليها بأن هي يعني صنعت الفيلم على أكتافها. يعني الفيلم كله من أي تو زي تشوفين بسيمة اللي بشخصية حياة تتابع هاي الرحلة كلها. يعني هو الفيلم أول عرض عالمي له كان في مهرجان فينيس الدولي، أخذ جائزة النقاد في مهرجان فينيس، ومن ثم كان في لندن في المسابقة الرسمية وفاز في قرطاج الجائزة الثالثة كأفضل فيلم في مهرجان قرطاج. وكان إنجاز للسينما الإماراتية السعودية بأن يكون أول مشاركة لفيلم من مرأة في مهرجان قرطاج العريق ويحصد الجائزة الثالثة. والآن في الرباط، وبعد الرباط القاهرة، وبعد القاهرة سنغافورة، وإن شاء الله هناك راح ننزل إلى دور العرض السينمائية في المنطقة العربية وفي أمريكا وأوروبا من السنة القادمة. بينما كان محرق العدسة يلتقط اللحظة التي تتعرف فيها الأشياء من خوفها ومن وجلها. Ravi de faire votre connaissance et on aimerait bien savoir comment vous avez choisi votre rôle. On vous a proposé ce rôle et vous, comment vous l'avez accepté? Alors, c'est le réalisateur de ce film et mon mari. Et nous avons essayé de raconter quelque chose de très intime, en même temps en le racontant de manière universelle. Il s'agit de la gestation de la vie des bébés, mais aussi la gestation des rêves et des projets du réalisateur. Ok, très bien. Et comment vous avez pris l'accueil des gens? Le public, il a beaucoup apprécié, il a beaucoup aimé votre rôle dans ce film-là. Alors, vous, comment vous avez pris ça? C'est très intéressant de venir dans un festival du cinéma d'auteur, puisque on voit beaucoup de films dans lesquels les réalisateurs expriment réellement ce qu'ils ont au fond d'eux-mêmes, ce qui est particulier. Et donc le public est averti, il est habitué à voir des films très personnels. Et donc c'est une grande chance quand on est actrice de pouvoir être accueillie par un public qui a envie de voir des œuvres qui ne sont pas commerciales.
اوكي. يعني الممثله الجميله بتقول انها اختارت الدور ده عشان المخرج بتاع الفيلم هو جوزها، وده يعني في حاجات انتيم حميميه يعني اللي هي حبتها واللي هم عايشينها. والجمهور انا قلت لها يعني ازاي شفت الجمهور حب الفيلم ده وحبك انت في الفيلم ده. بتقول لك ان يعني هو الفيلم مش كوميرسيال، مش يعني الناس متعودة تعيش الحاجات الحلوة، الحاجات اللي الحميمية المعقولة اللي بيدوروا عليها الناس كلها عالميا، بتدور على الحاجات دي. والأطفال vous me disiez des enfants. Oui, c'est la gestation des bébés, des enfants, puisque l'actrice que je suis dans ce film choisit de donner naissance seule à la maison. Parce que pour elle, affronter ce chemin seul, c'est le seul moyen qu'elle a de réellement découvrir ce que c'est d'être une femme et de devenir réellement une femme, avec tout le pouvoir vital que cela comprend. Et c'est cette même énergie que le réalisateur doit trouver pour donner naissance à son film. Et il est aussi question du questionnement par rapport à la terre natale. Est-ce que c'est la terre est-ce que c'est le pays où l'on est né, ou est-ce que c'est le pays où l'on grandit et où l'on vit? Et donc il y a toute une question par rapport au cordon ombilical, au lien par rapport à la mère. Et certes on est, mais qu'est-ce qu'on devient ensuite et où l'on va? هي بتتكلم كتير عن العلاقة بين الأطفال، والعلاقة بين الأطفال وبين يعني انتمائهم للمكان اللي بيعيشوا فيه ولا المكان اللي بيكونوا فيه. والكوردون امبليكال يعني الحبل السري اللي بيربطهم بالأم. وهي كانت يعني الست عايزة تربي وعايزة تكون مع الطفل وفي الحياة اليومية مش سهلة. هي يعني لازم الست دي تعاني، وحاولت قدر الإمكان تعمل الحاجات دي. والمخرج يعني بيحسوا مع بعضيهم بالحاجات دي. وإحنا قلنا قبليها إن جوزها هو المخرج، يعني حاجات حسينا وعايشينها هما الاثنين. هذا العام جبنا مسابقة الأفلام القصيرة اللي أول سنة كنعملوها، وهذا جديد. والجديد الثاني أن ولينا كنجيبوا وركشوبس، يعني كنديروا ديفلوبمنت سكرين رايتينغز. جبنا أستاذ أمريكي واللي عنده فاوند وغيعمل ديفلوبمنت الأفلام، وفي نفس الوقت غادي يحاول يمنح واحد 3 أفلام يحاول يعملوا ديفلوبمنتس ويتابعهم لغاية الأخير. كل سنة كيكون اختيار مختلف على حسب الروح اللي كيكون ديال المهرجان ديال ديك السنة. في هذه السنة حاولنا نكرموا فنانين وناس كبار اللي اشتغلوا واللي تابعوا واحد المسيرة اللي هي طويلة، واللي هم عطاو كتير وماشي ولا بد انهم يكونوا ناس كبار، يعني كبوشة أهريش، وفاء عامر، داود ولاد السيد. وحاولنا نعطي واحد القيمة مضافة للناس اللي ساكنة ديال مدينة الرباط وسلا، منهم رشيد الوالي وبشرى أهريش وداود ولاد السيد.